دقیق بئله گئده‌جه‌ییک، باخ. قازین اییسی بوغازیما گئتدی، یئری. ابوالفضل اؤلدو. دقیق بئله گئده‌جه‌ییک، باخ. چک، چک. گوج یوخ، لان. سو وار، گئدیر. هله بیر یازی قویدولار، ائله یئنه ده چوخدور. آقا، شوکر، زاد، هر نمنه‌لری وار، ائ. اسپری فیلتری گؤردون، یامان نمنه فیلمده دوشور. اسپری فیلتری گؤردون، قاچا بیر آز، قاچ، قاچ، قاچ. هله ساغ اولسون آذربایجان اوشاقلاری. یاخشی دالدا دؤنوردوک ها، وسطده‌یدیک. هده قیشقیرما سن، یالله. هده او اوشاق بیزیم قونشودور. یوخ، او دئییل. فیلفیل ووروبلار، آی، آمان چکیلدی فیلفیل. آغزینا. آی، علی! بلی، مردم ده ساغ اولسون انشاءالله. بورادان دئییرلر. بونلار تورک دئییل. هه، باخ، نییه بدبخت؟ وظیفه‌لری بونلار دا. هر نه جور اوندان کئچیر. او جور تورکون غیرتی. بونا باخ. قازین اییسی بوغازیما گئتدی، یئری. ابوالفضل اؤلدو.